سلام طن هبلي كم يتعلو كم يتصنحوا عمنا لما عند فيديونا دما عاوز على تزي عاوز محارة ميديا أزرار بتخينهم زو على فيديوهات أخاخيبة هجلكم متين يخو كأتم حد دما أول سعيد عمل لا تجري زركو معسكرات عقات يمزلوت إميت هيوت نمدحان حاصير دقيقة مس بريزيدنت خراخو عد الرخيبة نيران هزبي إرترا انتاي كبلو إليو حاصير مالسي هيبوني منجستنا يجبتي منجستنا إرترا كم ما منجستنا جيبوتي حر عبيس من معكم زجبرو جالس كهون كله نضرب إرترا تجرين بعد إيران أقفا كم التعداد جيت كمل خمسة لو إرتراويان أبغوني علو يبلانو زياتو من كالوت نايز على تزي كالوت حدش تحاوريتات بحرب مخان كنرينا سناي مكتتا انو سدك عبيتي نشانال زي حدش لكم ساعات لايك شير سبسكرايب نوغركم جمرو نقصل الشماركس تطالتي كمتو مدب خوننا بزلهم على تزي منغستي ارترا حدش سممع خمس فصمه يزغلص زلو تسممع سدما مس منغستي جيبوتن مس منغستي غبصن مخان يزغلص زلو اسكي انت اي تسممع تخطتلنا نملس زالو ما عند على اديس ستاندرد كم زوصو مسرات انت راه كوينو منغستنا يجبتي منغستنا ارترا كم ما منغستنا جيبوتي حر عبيس ممع كم زغبرو جالس كهون كله نسو دما ودب عسب ابي إرترا زركب كم دمان ودم نايدور على أب وشتي جبوت زركب نخمع بلو سممع كم زفر مزجلس أبز تجير دول سممع من قصنا جبتي أب كلتي ودبات مالتنا بعسب كم دما أمنا جبوتي سفح زبالنا infrastructure مالت مراقب سمارين كم دما هليكوبترات ريفيول كجبرالو زخ لا بوتاتات كسرح كم زخونه كم دما أب كطواع وبيتنا كلتي بورتات دما كسرح كم زخونه تجلسوا تبتش دول سممعات هم منجوزن هجرات دما وننتك أي بحر زخونه هجرات أبي سفحات دولو أكسس كرخبا يخلل مالتي يفتطالتي سيم حاونا كم تزولو تسممع نسدما عسب نمعمالن عسب نمعماين زغبر زل صعريو بمالي تزاريوني اسكفتاتالت عاوز غدايزي حساب زلكم ساعات ا كومنت قومطلي بمصال دما صمدا 26 بزلم معلت زي اول سعيد منجد فيسبوك بوست غير واني او صمدا 26 دما بزحات حواريتات نيو كافتم حواريتات تحاده دما بزعب غداي حصاصن بزعبا اب تግራይ زلو زطمي تمازابلتن حاده صحف اول سعيد بزلم معلت زي صحيفوني اسكي كم صحفكم بولكم عملا تግራይ زركو معسكرات عقاطيم زلو طميت هيوت نمدحان ايدي ايد كانبل بمال اول سعيد بزلم معلت زي كم زغبل صحيفوني يافتاتالتي اذا دما خنديناي صمدو او كلتيم حزبታት تراققو يخيد كم زلو يزرئكا اسكفتاتالتي اوز غدايزي حسابت عليكم دما كومنت قومطلي بمصال دما 4 فانوتات بينشاغل غومز عفار اوروميا سوماليا سودان زركووم اب سودان اتزعابي صمدو كم استخايده تنغيركم صمدو اب متحز زيبلو براخه كم استقمط اتنكو مدحن حزبታት صمدو مخانو مبرحالكم دو بمال اول سعيد بزلم معلت زي صحافو صحف ازي مسل بمصال دما اول سعيد بزلم معلت زي مس بريزيدنت إسياس أفورقي نحصر زبل ساعات تراخيو خمس زنبر يزغلص زلو اسكي كم صعبكم بولكم حاصير دقيقه مس بريزيدنت خراخب عد الرخيبه نير بمخنيات حدش عامت نهزبي إرترا انتاي كبلو إليو حاصير ملسي هبنا الله بمال صمدا 26 بصحف زرغحيوان هي اقربا وان دما بوست خمس تغبر يزغلصلنا زلو اسكفتاتالتي بفيديو استعن رخبا بصحف زيات مسل اوز غداي زدما حسابت عليكم كومنت قومطلي نخينا في زقصل فيديو بمصال دما قدم عامتات نهزب تግራይ ዝصرف نره حد فانو والقسب او زح ساعات دما 5 مليون إرتراوያን او غوني ام تغارو منم صوت عمر يولكم بمال ام ميديا بموصا يزارلو اسكفتاتالتي قدم ገለማልናት ቪዲዮ ተከታተልና እንመለስ ኤርትራውያን 5 ሚሊዮን ኤርትራዊ ነው ከጎኔ ያለው አትችሉኝም ኤርትራውያን አብጎነይ አለው ይብላሉ እዚ ሰብዚ አብዛሐለፈ ጊዜ ከምዚሉ ተዛሪቡ ነይሩ ሪኮርድ ተጋሩ እናታቸው አፈር ትብላ በራብ ይሞቱ ይለቁ ሪኮርድ አድርጉ የትግራይስ በራብ ቢሞት ነው ምን አገባኝ ቢራብ ምን አገባኝ ነው በደንብ ሪኮርድ አድርጉ እንደናንተ ባለግ ያለ እንዴ እንደናንተ ካንሰረስ የሆነ እንደናንተ ወንጀለኛ ያለ እንዴ በዚህ ምድር እናንተ እኮ በጣም እኮ ባለጌዎች እኮ ናችሁ በጣም እኮ ጋጠወጦች እኮ ናችሁ ለናንተ ገና ደምን ባታለቅሳላችሁ ደም ባታለቅሳላችሁ ጠብቁኝ እንዴት አድርጌ እናንተንማ ድምጥባጣችሁን ለማጠፋችሁ እግዚአብሔር ከዚህ ምድር ያጠፋችሁ እንደ ትግራይ ህዝብ መረን እባብ አለ እንዴ መረን የኢትዮጵያ ችግር የኢትዮጵያ ካንሰር የኢትዮጵያ በሽታ ሁሉ ነገር የሚመጣው ከናንተ አይደል እንዴ እባብ ተንኮለኛ የለም በዚህ ምድር አታገኙም ትግሬ እንዳታገቡ ተጠንቀቁ ትግሬ ያገባችሁ ሰዎች ተጠንቀቁ ትግሬ ያገባችሁ ሰዎች ተጠንቀቁ አምና ጆክን እየቀለድኩኝ ያለም ተጠንቀቁ እንባር ከም ሰማዕኩም እዩ ነዚ
ዘረባ እዚ መበገስ ገይሮም ተጋሩ ኣብ ውሽጥን ኣብ ደገን ብሓንሳብ ኮይኖም ናብ ሕጊ ከቕርብዎ ኣብ ዝፅርዑሉ እዋን መፅእ ኢሉ ድማ 4 ሚልዮን ኤርትራውያን ኣብ ጎንኦም ዘለዉ ኣይትኽእሉን ኢኹም ይብላሉ። እናንተ ሰዎች አትንጫጩ፣ መንጫጫት አቁሙ። እውነቴን ነው የምላችሁ፣ አትችሉኝም። እኔን በጣም ከባድ ሰው ነኝ። 120 ሚሊዮን ኢትዮጵያዊ ነው ከጎኔ ያለው። 5 ሚሊዮን ኤርትራዊ ነው ከጎኔ ያለው። አትችሉኝም፣ ይቅርባችሁ። አትንጫጩ፣ መንጫጫት አቁሙ። ኣጻሉን እዩ ዝኸውን ዘሎ ንትግራዋይ ዘይፈተወ ንትግራዋይ ዘየኸበረ ፋኖ የባህሊ ኤርትራዊ ከኽብር ኣይክእልን እዩ። እዞም ሰባት እዚኣቶም ኣብዚ እዋን እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንዘሎ ጥሜት ፖለቲካ እዩ እናበሉ ህዝቢ ትግራይ ንከይሕገዝ ላዕልን ታሕትን ይብሉ ኣለዉ። ብዝኾነ እንታይ ክብል ደለ መሲልኩም እዞም ሰባት እዚኣቶም ንትግራይ ዝጸልእዎ ጽልኢት ክትሪኡ ከለኹም ንዓናኸ እንታይ ደኣ ኮይኖም ስቕ ኢሎም እንተልኩም ዓቕሞም ስለ ዝፈልጡ እዮም። ዓቕሞም ፖለቲካ ኮይኑ እዩ እምበር ንዓና ብማዕረ እዮም ዝጸልኡና፣ ብማዕረ እውን ክንጠፍእ ዝደልዩ ኢና እዮም። ወይሎም ንዕኦም يفتتالتي كم تسمعهم ويو نهزو تقرأي تسأليهم نهزو إرتراز فتولو منهم عينة مغنيات كم زي اللي إزقال تسألنا زلو سكفتاتالتا عوز قد إذا حسابت عليكم أكو من تقوم تلي نخير نفضل الفيديو قصيلنا نرخو زينا دماء أوزو محاراو ميدا بزلوم على تزخزار زو على حدا زينا نهي نا إرترا أرشي وين دما نا إرترا جنزا أو تقرأي ببزح زلو ينكاسا أسكم زلو إزقال زلو أو دوبات إرتران تقرأي دما كم شغات كم نقداوي يتقوم لهم زلو إزقال زلو سكفتاتال تقدم قلمات فيديو استخدمتنا نمالت ኤርትራ ናቕፋ ካብ ደቡብ ከባቢታት ናብ ዕዳጋ ትግራይ ዝርጋሕ ከም ዘሎ ሬድዮ ዋዜማ ገሊጻ። ሬድዮ ዋዜማ ካብ ነበርትን ኣብ ንግዲ ዝተዋፈሩ ውልቀ ሰባትን ዝተኣከበ ሓበሬታ ኢላ ዘርግሖቶ ጸብጻብ እቲ ኣብ ደቡባት ኤርትራን ኢትዮጵያን ተገዲቡ ዝነበረ ናይ ኤርትራ ባጤራ ናቕፋ ብሰንኪ ኮንትሮባንድ ናብ ካልኦት ከተማታት ትግራይ ብሰፊሑ ይዝርጋሕ ከም ዘሎ ገሊጻ። ኤርትራዊ ባጤራ ናቕፋ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ከተማታት ዓዲግራትን ዓድዋን ይዝርጋሕ ከም ዘሎ ነበርቲ ተኸባቢ ከም ዝሓበረዋ ዝገለጸት ሬድዮ ዋዜማ ኣብ ከተማታት ትግራይ ዘርግሐ ናቕፋ ቅድሚ ሕጂ ኣብ ደቡባዊ ከተማታት ውሱናት ተሓፂሩ ዝነበረ ንግዲ ኮንትሮባንድ ብምስፍሑ ዝመጸዩ ኢላ። ዶብ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ዝቐረበ እዋን ምስ ተኸፈተ ንግዲ ኮንትሮባንድ ንዓበይ ምስ ከደ ቅድሚ ሕጂ ኣብ ኢድ ውሑዳት ነጋዶ ዝነበረ ናቕፋ ሕጂ ኣብ ኢድ ንኣሽቶ ነጋዶ ከም ዝበፅሐ ካብ ንግዲ ዝነጥፉ ነበርቲ ሓቢሮም ኢላ። ምስፋሕቲ ናቕፋ ብኸፊል ምስ ሕፅረት ናይ ኢትዮጵያ ብር ኣብ ትግራይ ዝተሓዝ ከም ዝኾነ ክኢላታት ባንክ ዝገለጹ ኮይኖም ክኢላታት ባንክ ኣብ ትግራይ ብሰንኪ ስክፍታ ድሕነት ብዙሓት ሰባት ካብ ባንክታት ጥረ ገንዘብ ኣውፂኦም ኣብ ገዝኦም ምቕማጥ ምጅማሮም እዚ ድማ ሕፅረት ናይ ኢትዮጵያ ብር ከም ዘስዓበን ይገልጹ። እዚ ኣብ ደብ ዝካየድ ዘሎ ንግዲ ምስ ግዜ ንዓበይ ኸይድ ከም ዘሎን ካብ ክልቲኡ ወገን ሓደሽቲ ነጋዶ ሰንሰርቲ ብሰፊሑ ይሳተፍሉ ከም ዘለው ነበርቲ ዝገለጹላ ኮይኖም ኣብዚ ስግሮ ደባዊ ንግዲ ካብ ትግራይ ዝመጹ ነጋዶ ካብ ኤርትራ ከም ሳሙና፣ ዘይቲ፣ ኤሌክትሮኒክስ ዝኣመሰሉ ሃለኽቲ ንብረታት ካብቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝለኣኸሎም ብዝተሓተ ዋጋ ይረኽቡ ከም ዘለው ዝገለጸት ኮይና ናብ ቀረባ ከተማታት ብዝለዓለ መክሰብ ክሸጥዎ ከም ዝኽኣሉ ገሊጾም። ምዚ ጉዳይ ቅርበት ዘለዎ ምንጭታት ከም ዝሕብርዎ ዋላ እኳ ልሙድ እንተዘይኮነ ኣብ ዶብ ንኤርትራውያን ነጋዶ ውሕድ መጠን ወርቂ ይቐርበሎም ከም ዘሎ ኤርትራውያን ነጋዶ يفتتالتي تا فيديو نتاتختتلكم ما تمثل صمدو خندينا يتطنخيرو يقصل كم زلو زر فيديو يوزي دولار قديفهم بنافا يناقدو كم زلون امونغو تግራይን ኤርትራን ድማ ጽቡቕ ርክብ ይካየድ ከም ዘሎ ይዝግለጽ ዘሎ ዕዳጋው ርክብውን ተጠናኺሩ ይقصል ከም ዘለውን ይዝግለጽ ዘሎ ስክፍታታልቲ አውዝ ጉዳይ ዚ ሐሳብ ታሊኩም ኮመንት ኦምጥለይ ንኺናፍ ዝጽል ቪዲዮ ጀነራላት ኤርትራ ድማ ኣብ ዶባት ትግራይን ኤርትራን ሓድሽ ዑደት ይገብሩ ከም ዘለው ይዝግለጽ ዘሎ እቲ ዑደት ንሱ እንታይ እዩ እስኪ ተኸታተልና እንመለስ Maski. Tentang helikopter. Hah?
No, زياد هو أبغى تقولوا أولا بأن زروا بين خير نزقر الجديد هذا سبجي قرق حليمة قرق مالك تبقى حمل محبرنا تابنا كاد سنة تابي جسنا زان رياض العباد ودحرته احنا هجي ساميرا بسروار مريض كده جينا طلع دفعت كل جزء له تغيير قدمنا زلست قعدنا يمرس قدمنا زلست ناتل بزل بديل لذا حباك من رياض لنا هو بقى تذكر كذا ذكر ناتل جماعتهم زياد قدمنا دلنا دخلنا شاد شو يعني لو مش زياد دفعنا يا زياد دفعنا ابي يوم حجات يوم شاد شاور نقوات دي هو انا علت 10 هو زياده مع الود قايم كسايدكم على الدرايف هو زياده بعد باينو بالرمش باينو سايد ود باينه سايد نفسي عند وقنا شات شاي ورا هيجي ابزا وزيع تحت وقن دلو دفعات ينيرو ساعتها اخذ وصول زيت انا علت 10 يلا نبز نددلا يلا بزلا بزي يمانا يفتطالتي فيديو نتخطتلكم يمثل جنرالات إيرترا عبدوب تجرين إيرترا ترخيوم حدش مصنعاتي جبرهم زلوا يزقل زلوا قالوا اتصات ما كوينات نمسك أس جبروا زلوا مصنعاتي ونداولوا يزقوس أني حمام سكفتالتا وزقودا إذا حسبتها لكم أكم أنتم تلاقي يفتطالتي نلو معت فيديونا نزاسك حسبتلكم تمثل نيرا بغالي بلطل فيديو سان راغب ببلو لكم يمتشكم سسناوي سبسكرايب مقارقي ترسوا حدش channel